أكني باك ربي حرزكون ذاتي كتني ظن غادر نسقى شاول سيد ربي أكن يوم الفكير لا بروميس ولا بنرفوها أد المقال أمي أنشم ديال بلون سيد ربي ثوان نهضر أبراهام شاول أبري السيد أسير فوليو أتكملوا كواش تجيني المياه وانت المخلف أي مثلا أمشي نشم ديال البروجي سيد ربي خاطر إخميني أجمع أوتما سير أن بروجي بيان بارتيكولير سيد ربي تا بريباري كيك شوز دي زوفر أينك ناخم أجمع أوتما دكمير أجمع أوتما قلي كتسند تحرحر تفشل دايض كتسوق روسيلا لا تسمع بالك الدنيا ميت قوم ما أتشمل أجمع أوتما دكمير أجمع أوتما بغيك داردا وكورد على الوقت الدنيا أتفكر فريمون ثم زوختي أتنادير أجمع أخاطر سيد ربي دار حماينس يهكاك د حوايج وتهكا تشاش لك على روتينا كينيا وي ما وتهكاش كينيا ربي بغاك يشكل بغاك يديكس سي لا روتينا كينيا ما تبقاش قمدان سان النية فريمون سان النية الله بحونا في المسجد وين خدم الكل تنسان السلابن تربون اسنجنا كليبوس تقرش ندينا ومعنا نسقس نتعدي الوقت نتعدي وبوض نرى الخدم هنا كنبغى نخدم وغنديكوراجي وغنفشل وغنعيان وغندير زاكان وغنمرني تناغلو اللي قداشنا كاين بيان سور قداشنا كنت جنرا ولا شو اللي راه نتم تسوس سكمي صافي نتم توبال وزمان لا داينا برا غادكمل على فا غتفهم ما فاهمش تاكيني Guinéen maintenant il a un projet. Dieu il a un projet. Il dit je connais les projets que je ferme sur vous. Ce sont les projets de bonheur et non de malheur. Dieu il a un projet pour toi. Il a un projet pour toi avec ma haute-main. Il a un projet pour toi. Sur la rencontre décisive avec Dieu. أمش لابد أثمت المسيح. أمش أثمت يشوى المشيا. أخاطر ما أثمت يشوى المشيا. تقدر تيجي تمباكتي تقدر تيجي تدير الكلية. أجمع أوتمو ده ضرافة لا كونفيرسيون. يدير له دين كني كونفيرت. Oui d'accord. On a bien converti. À l'église. تحمل سيد ربي. Mais jusque là ta vie n'a pas été impactée. تقدر تيجي تدير تقدر تيجي أجمع أوتما مازالي كتمشاوض. أتخمم على إكزامبل أجمع أوتما. سيد ربي طوال مثلا ما يريد يخدم لك الصلاح ما تخدم من الصلاح تشوف انت حتى الحاجه تكالكولا ديستونس كاين زعما تاعصص تلقينا تروح 3 كيلومتر زعما اللي في زيد داسو كاشينكوف تخدم 3 كيلومتر مي 3 كيلومتر كي ميثبت 3 كيلومتر اتغلب فاهمة تموت ومعنا 3 كيلومتر سي لوبجيكتيف فقدنا لك او تمثل لا ميم شوز نكونين سيدي ربي يبغى يعمر اللي شفت انت تعصصتك نروحو نغلا الكليه اما نبدا لوبجيكتيفنا سي قدنا لك ليمر فريمون تو امباكتي او تو امباكتي وتغلي دارها خاطر لا فورس نيا سيدي ربي اتشوا ساعه الحب حاشا من لا فان كي جو جوسكا لا فان دو لاكومبليسمون دو مينيستير دو بروجي دو بلان سيدي ربي يمديك سيدي ربي ديكمي اكما سي امبورطون اكسنا ديال فلاس زعما ودينا مثلا كاين ناس ميم سيدي ربي كونفيرتي ملا سيدي ربي زعما كان لي بروميي جورني كان اما امباكت تو درت وقت ديال الكليه دين فيه هضري فيه فريمون هضري شويه فيه تبرشي تزلا في الدن تولا فريمون في سيدي ربي تحريك تولا فريمون دير الشوش بوج انا الشاب وسنيت مثلا عقلي غنمشى انفلت نوشقوف وما دي سيدي ربي يتشوري دي سيدي ربي يعني يفغا يحتيني إجما يكميني أوتما يفغا نشتاقيني غايت مثلا alors ce qui sert à Fouliou لكن on dit à d'avant sur la rencontre décisive avec Dieu أد المقل أمك إنزمن أنمليل فريمون سيدي ربي أمك مال مليل سيدي ربي فريمون أمك ندخل ما قلنا كما زمط من دخل خامتيك زمط من تغفرين زمط ça dépend غير أمك مي ندع في ربي إنك جو مي ليس إنك سلوي كي مشاش ما تلوفرا سلوي كي مشاش ما تلوفرا ما تنادي الله في سيدي ربي أجمع أوتما أتفض ما تنادي أجمع أوتما فريمون في الناس أتفض أجمع أوتما وهذا المقول قوان سيدي ربي هذا المقول ليفونجيل يوحنا Jean 1 40 à 42 ذاك قارد André frère de Shimon Képha était l'un de ceux qui ont entendu Yohana et suivi Yeshua. Il alla trouver en premier son frère Shimon et lui dit nous avons trouvé le Mashiach. Ce mot signifie celui qui a été oint. Ils amenèrent à Yeshua. Il le regarda, il dit, Yeshua lui dit, tu es Shimon Bar Yochana, on t'appellera désormais Képha. Ce mot signifie roc. Amen. Ayet مثلا
Toi-même, de Guinée, Amish, André, le frère de Pierre. C'est quelqu'un qui a faim, qui a soif. Ils vont à la synagogue, ils يروح يمرني اسمي يتبع جون باتيست après c'est Jean Baptiste يمرني يوالد يتبع يشوع المسيح après دينا يمرد Pierre. Et Pierre, l'apôtre Pierre Guinée, وقفل في المسيح اسمه Guinée Pierre اسمه Simon المانس quelqu'un qui n'est pas stable. أغانيم quelqu'un qui n'est pas stable وين تمضى كلام voilà وين تمضى كلام يتمثل إلا كتزور ليستوار غينيا تضرا اون اسرائيل يمكن بدايا الكلية le peuple d'Israël c'est un attachement un contact avec la religion fait partie de leur vie لماذا نولي l'apôtre Pierre dans acte 1 verset 14 اسمي يتبلى للمسيح اسمي يدخل لا فيزيون المسيح لا نابني ما كانت صباكنيا ينس tu et mange كيفا اش سينا ينس non Seigneur je n'ai jamais mangé quelque chose de souillé depuis mon enfance ينس لا نسيدير لا مور تشير مكينير اي نحر من سكوس من زيا alors سكوس من زيا il sait quand même un contact avec la religion يزال شو يبوي الحال يسن ربي يزال كل شيء سن باسكو يخدم الشباتين يخدم قديني ناس مي تقدر تشوف دلاله دكمين الكازاكيني مي ولكن il souligne un point très important dans sa vie Inès Kitini tu n'es pas stable Inès à Pierre tu n'es pas stable il a reçu une parole vraiment exactement dans sa vie pour l'interpeller à dire quelqu'un qui n'est pas stable oui qui n'est pas stable parce que oui c'est la stabilité dans sa vie mais quelqu'un qui n'est pas stable il n'est pas satisfait quelqu'un qui n'est pas satisfait stable c'est quelqu'un qui n'est pas satisfait ou la satisfaction يتنادي يتنادي à gauche à droite يسمى الحال يروح على السيناغوغ ça ne va pas يسمى les pharisiens يسمى Gamaliel يسمى يسوي les Jean Baptiste يسوي les prophètes mais ولاش après يروح ذينين يقيم ذينين لا يخدم الدنيا مي يباس يملل المسيح ما كيتملل دين يسوليز ان بوا Inès tu n'es pas stable dans ta vie Inès oui tu n'es pas stable oui ou c'est la stabilité dans ta vie ou dans la stabilité guinéenne يخوسي كلية لك guinéen non il n'est pas satisfait il va dire tu n'es pas satisfait Pierre par tout ce que tu vois, tu n'es pas satisfait. Satisfait dans la religion, la religiosité. Parce que la satisfaction, tu dis stable, et quelqu'un qui est stable, il ne cherche pas. C'est faux. L'apôtre Kéfa, il n'est pas stable. Il n'est pas stable. Pourquoi? Parce qu'il n'est pas satisfait. Est-ce que tu es satisfait? Oui, Agma, c'est ça. L'apôtre Pierre, il a entendu une prophétie, il est venu de Dieu, le Messie, etc. Mais Luc, juste dans l'évangile de Luc, c'est 5, c'est 1, 11, أتفهم l'apôtre Pierre ذين يغنى الخدمة لا يخدم الحوايج يخدم خاص يسمع بروفيسيونيل يملى المسيح يهضروا كذا المسيح مي ولاش يبدلن ويبدل واش أتوالي ما آية مثلا تدرتيش تغال عادي تغال يغال الخدماني لاش يخدم لأن هاد نقولوا نسي العربية أتوالي ماشي ديقار Il est un jour tandis que Yeshua se tenait au bord du lac de Kinneret, entouré d'une foule qui pressait autour de lui pour écouter la parole de Dieu. Il remarqua 2 barques. Elles avaient été tirées sur le rivage par des pêcheurs qui ont été descendus pour nettoyer leur filet. Il monta dans l'une des barques, celle qui appartenait à Shimon. Il demanda à ce dernier de s'éloigner un peu de la rive, puis il s'assit. Depuis la barque, il enseigna la foule. Lorsqu'il eut fini de parler, il dit à Simon, « Avance au milieu profond et jette vos filets pour pêcher. » Simon répondit, « Nous avons travaillé dur toute la nuit, Rabbi, nous n'avons rien attrapé. Mais si tu le demandes, je vais jeter les filets. » Ils jetèrent donc, ils prirent une si grande quantité de poissons
que le filet commencèrent à se déchirer. Ils firent signe à leurs compagnons qui étaient dans leur barque, dans l'autre barque, à venir les aider. Ceux-ci vinrent et remplirent les deux barques, si bien qu'elles commencèrent à couler. Quand Simon Képha vit cela, il tomba aux pieds de Yeshua et dit: Éloigne-toi de moi, Seigneur, car je suis un homme pécheur. En effet, la stupéfaction l'avait saisi, lui et tout ce qui était avec lui, à cause de la prise du poisson qu'il venait de faire. Il était de même des compagnons de Simon, Jacob et Yohanan, mais Yeshua dit à Simon: ne crains rien. À partir de maintenant, ce sont des hommes que tu prendras vivants. Dès qu'ils furent sur le rive avec leur barque, ils laissèrent toutes et le suivirent. Amen. Voilà, mais maintenant, l'apôtre Paul, il n'est pas satisfait. Il n'est pas satisfait, donc il بدأ يوانا الخدمانين الناس اللي يخدم اش يلقى يصرا سوا الناس اللي لا خدمه لا ربحها او موان داكيني لا ربحها تسوي صوتين لا يتواليهم مي ايات مثلا وكان داخل ماركي دي وقات نين مدانا الماكل المسيح يروح هذا يبشر هو الخبار الخير يمداني الصون بريس وحرسنا فاكينيا اتمشونا فم كنا نداقم ونداقم كل كل يوم لابوتر بيير وكذين دوكا اللي شلا يخدم ايات مثلا لا يسير الاشباكيس. Les signes de Shebekis, un si grand ministère, un si grand homme de Dieu, un Dieu en personne, il commence à parler, à enseigner. Et l'apôtre Pierre, il dit Képha, les Syrides, مثلا اسمه Shebekis, تجمع نينس. لا تسيني واش انت انديفيرون ايوا باسكو تيلمون يسلاغي مثلا تيلمون يسلاغي مثلا يسلاغي لي بريديكاتور يسلاغ باس جون باتيست وغينيا يسمح لك غاماليا les autres souverains sacrificateurs يسلاغي مثلا les docteurs de la loi les sadducéens يسلاغوا كذا mais aucun n'a pu vraiment le changer ايات مثلا aucun n'a pu vraiment l'impacter ايات مثلا par même le Messie ما كيسي prophétisé Inès tu t'appelleras plus que Simon mais Képha, ça veut dire tu vas تصير oui même دينا rien يوغا لا ناخذ ما نسداكين ولا المدانا نتما بانت مشاون اندرفنا مكان القنص هو سيدي ربي انت لا يسيرين ايت مثلا تجمع انت ايت مثلا فريمون ايتي اون تران دو نيتواي سون فيلي واش تلقى هذا المعنى ايتي انديفيرون ايت مثلا ماما نتقدر المسيح ما كان يكفى إنيس روح ورا ذكر الشباكيك من بعيد مثلا لابوتر بس كان دو ساج طريساج يسالف فهمت بلي كيتصور با يزم راسي سيني نساو ديستول كيض نخدم المعنى سي كيول المعنى نسي يبغى سيني سيديا وتسقنا ليه هذا الصباح خاطر وين بغا نسقد دقيق تسقيني مثلا هذا قد كرنا مع في تاع الصباح هذا يروح هذا يخش باك يوكل جوه 8 غادي يكشم فوالا داوي الحوت فراي وتسبات وشويه تسقينا في 10 في 11 في 12 وتسقي هنا لا هو كينيا تمسخر وما ناس نقدر الناس مدري ولا كينيا اكا غوال اك دوغ دي الفغير سيدي الو رايت مثلا ويزرارا ذا شوت يرجان ايات مثلا ويزرارا ذا شوت يرجان ويزرارا خاطر لو كان يزرا ذا شوت يرجان سير بلاصه اللي فيها قيمه تحسس اكيد تحسن ويا ومعنا الرونديفو ني دو 20 اكسا الرونديفو ني اكسا توعد ني اكسا السيد ربي ذوينا ايات مهني الصح اسني سيتي سون رونديفو دون بيير دايور بيير يزرا شمر الناس ودي نخدم سطول كذا قلانا هي نفشل ومعنا ما كاين نسافه هو اللي كتقراش باكيني ويزرا شمر ويزرا يكوني با لا سويت ايت مثلا باغي الدنيا ما الا ناس رونديفو كالسيد ربي تيكوني با لا سويت وتصري غارا وتهكا غاري ماني وتفنو غارا ماشي تصح جابي ديوال فاضا كان كذا c'est comme un accident de كيما يتمثل الى قلنا نقيم اتونتيف على السيد ربي انت دينا في السيد ربي الى بوتر بيير ما كان يغوزا ابري شو يخدم يلقى شباك ناس ماما ما كيلقاش شباك ناس اون 5 مينوت الحوت نين يعوم دي شورد تجمعت ناس هادي السالين يخدم المين شباك اللي قرب القرصن تشوف فلوك نينس ماشي كان ابري ساول يمدو كاليس يقلد يحيى وكذ يعقوب روح عند والشارم داغني تجمع اسمه لا بارك تفلوك تنين نظن يانا إليك تنين قام يقرب الزدرت دين ما كنيك ولكن يكرف أو شراديس يناس أسيدي بعد كنا فلين كينيا ذا ذنوب إليغ
ذنب ذنوب إليه دين إسينا المسيح إن ياس أتسقدرا إن ياس قصة جنين أتوقع تسقط إمدان أتسقط دين أول سيد ربي يتكمل يقرا دين لابوتر بيير يجا تفلوك ثنينس تشور د الحوت يغالد إمرني يتبع المسيح أيات مثلا ولا مليون سالة رونديفو لي مردا سقسي لابوتر بيير ما تزرير السكينة أتزروان شتاكينيا أتوقع من باش ميراكولوزمون نتسجلن دحوات نتي ديك الحوت ديال البحر يسنى كل يوم لا مرق ولا باش مثل لا مرق تسجل عند تفلوك تيس قريبه تزدر كل يوم قريبه تزدر تفلوك قندوس قريبه تزدر تشهر الميدانيه البت نور ديال واحد مثلا الدربح ودربح على ما يبين اي نظام ما كان من المسيح سافيس امباكتي المقلله قرينا الشين دوني اسكي مثلا ما تولد قال لي قدش تغلب سكين الشين دوني بيان يجي تفلوك ثنينس ولا سافي كومون كلا امباكتي يجي تفلوك ثنينس مي ولا كينيات مثلا مقل كتبع الصورتين مكتب هنايا مكتب هنايا ذا كازور بليك ايزون ريان دو ديو قال كينيا هذا تمسخره يقدشنا كينيا ايت مثلا تولا من يتبع المسيح اي مثلا سي تري امبورطون ديك اول شي دار باش يقال انك جو من لاسر سي لوي كي مشاش متلوفرا c'est lui qui me cherche de tout son cœur, je me laisse retrouver par lui. Celui qui cherche trouve, celui qui demande reçoit, celui qui frappe, on lui ouvre la porte. Et maintenant, c'est ça la parole de Rabbi. Maintenant, dit Rabbi Rabbi. Maintenant, c'est Rabbi, Rabbi a dit des filacs. Toi là, mais maintenant, oui, toi là, mais maintenant, un mexi d'Arbi, il dit nous dans l'apôtre Pierre, qui fait dire Pierre. Toi là, même qui doit harvoras, toi là, même qui bouleverse sa vie. Toi là, mon un instant, il y a que la prédication. ما كاينين تونسيني المسيح وسق هذه المعنى يسلم جنبها تسق هذه المعنى المسيح ضم قراني لاند ان غران مينيستير ربي القديس ليس وسق هذه المعنى إنا با بريتي اتونسيون اش عندي قال مي لو ميراكل ايت مثلا ما كاين ولا لو ميراكل اللي ايت مثلا تقدر تستبدل دين لا يكشكوي دين ولا إسرائيل يسي بوز لا كيستيون كي لي سيتون ذنوات يشوا يا ذنوات المشي يا ذنوات وجيني ذنوات يفغد يفهم دين يوتبشرش يتمثل لو ميراكل la puissance du Saint-Esprit fait la différence c'est pas une c'est la puissance du Saint-Esprit qui fait la différence ما كني تبرشي ما كني dans la prédication وتخدي ماشي il n'a pas été touché la porte Pierre pourquoi parce que دنيا يا تشيك سلامي مثلا même si ما وتمش محطات dans des séminaires dans des croisades dans des églises mais jusque là tu n'as pas été impacté tu n'es pas satisfait مازالك تفوض ذات سنادير وما نبغى كينير المسيح إليك وين يفوض دو حارورين اسفكا دي سونيك فونيز ا موا فو توس كي تفاتيغي ما تايضك ما دي روح داوسي في كلا فون ديك فريمون اتصور هكذاك ديال شريمه اوتما فري دينا اكما اوتما فوالا لا بريديكاسيون تدلع لا بريديكاسيون n'a rien fait mais le miracle la puissance du Saint-Esprit fait quelque chose c'est pour ça que ma cherche نادى في الروح القدس نادينا في الروح sur la communion avec le روح القدس c'est important parce que la puissance du Saint-Esprit fait la différence change les choses change les choses ne sois pas satisfait le jour que tu seras satisfait c'est la religion mais si tu n'es pas satisfait, si c'est un bon signe. Des grands miracles et voilà la puissance du Saint-Esprit. Non. Voici les signes qui accompagneront ceux qui auront cru en mon nom. Les signes mais tu as besoin d'être impacté, une révélation temporelle. Donc, Nadina fait l'éclair de le miracle, mais tu as fait le miracle. Nadina fait Yeshua le Mashiach. Nadina fait le Messie. Mais Nadina ça, ta vie va faire la différence. Il impacte les gens. Il tient impacte les gens. Il va sous de tenant, il tient impacte les gens. Il va sous de texte, sous de team, autrement, un de manière de khudmak, de gouverner, de kawadi, partout, il tient impacte les gens. Des geeks vont c'est d'arber. Des geeks vont chaque jour de c'est d'arber. Mais il va à
Il n'est que ce livre de la loi. Ne se détourne pas de tes yeux, médite-le jour et nuit. C'est alors que tu auras du succès. Tu veux avoir du succès, Agma, attache-toi à la parole. Il n'est que sans moi, vous ne pouvez rien faire. Alors, nous allons, دين لابوتر بيان يتبع المسيح. alors ملي كتبع المسيح يتمثل بيان سور تمدي في ديك الشمسخه ثم تشتوالي ما ولكن تو اكسيتير كلي يعني تسقسي غير كاينين ودبضرا وخدم راني غير واش ترى والد هادي سي مو كي ايماجيناش تاكي اسي كان ودي نو صافا مي دي موا كيك شونس انيت كاينه خاطر ولا فريمون الحياه تدير كلي باسكو كي ان بو نيرفو تولي ما يتمثل مالي بنادم في الحاجه تي نيرفو بو اكسيتير كلي غادي يهضر باسكو زرا ايغور داينا دنوالي ايات مثلا الور دين ابري سميس ميكشي سخا باش كان يسبح سي الشباط باسكو يسلام بليك المسيح غادي يروح دون اون سيناغوغ غادي يبرشي اول سيد ربي دين يخدم يروح ذاك نجم هاد المقدم سميس تواليم ان مارك 20 ما 35 مي فيرسي 35 كابا نولي 1 20 دينا شو كيقرا وول سيد ربي بدي كاكنا باطر بيار كلي سبع زيك يا قري ماني استنى تسي قاعد تشاركوا لي يزيد ماني سي روح انت يعقوب اندري جاك خاطر كاين الا كلي وحنا كنتسربات كلي ثم توهم Voilà, ce n'est pas ses habitudes. D'habitude, il n'est pas quelqu'un qui est attaché parce qu'il n'est pas satisfait, mais c'est une toilette d'artiste. Après, il va se consacrer à Himanis, mais après, il m'a dit que قوم سيدي ربي لو كان هذا المقال نيك ابارتير دو اي سميس 20 فاغين شي قال نيك اوسيتو لي les appela et laissèrent leur père Zebdée dans la barque avec les ouvriers et suivèrent Yeshua. Ils allèrent à Capharnaüm dès qu'il fut le Shabbat. Voilà, le jour du Shabbat. Yeshua entra dans une synagogue et commença à enseigner. Il était étonné de sa manière d'enseigner car il ne les instruit pas comme les enseignants de la Torah, mais comme ayant une autorité. C'est alors dans la synagogue un homme avait un esprit impur, s'écria, que veux-tu de nous, Yeshua de Nazareth, es-tu venu pour nous détruire? Je sais que tu es le Saint de Dieu. Mais Yeshua menaça l'esprit impur, tais-toi et sors de sa tombe. En l'agitant, l'homme violemment et l'esprit impur sorta de lui en poussant un grand cri. Ils furent tous tellement stupéfaits qu'ils demandèrent entre eux, qu'est-ce que ceci? Un enseignement nouveau. Il agit avec autorité, même les esprits impurs. Il donne des ordres, ils obéissent. Sa renommée s'est répandue dans toute la Galilée. Ils quittèrent la synagogue Jacob, Yochanan. Ils rendirent à la maison de Shimon. André, la belle-mère de Shimon, avait la fièvre. Il alitait. Aussitôt, il parla d'elle à Yeshua. Il s'approcha d'elle, puis il prit la main, il la fait lever. La fièvre la quitta. Elle se mit à les servir. Le soir, après le coucher du soleil, amena à Yeshua tous les malades et tous ceux qui étaient liés par le pouvoir du diable, des démons. Toute la ville était rassemblée devant la porte. Il guérit beaucoup de personnes atteintes de diverses maladies. Il chassa beaucoup de démons en leur interdisant de parler parce qu'ils ne savaient qui il était. Trop tôt le matin, alors il faisait encore sombre. Yeshua se leva et se rendit dans un lieu isolé pour y prier. Shimon et ceux qui étaient avec lui se mirent à sa recherche. Quand ils le trouvèrent, ils lui dirent, tout le monde te cherchait. Il répondit, nous allons ailleurs dans des villages voisins là-bas où je dois prêcher le message, car c'est pour cela que je suis sorti. Amen. ولا ما يتمثل أكيد مدنيا لابوتر بيان ما كنين كفاس بخام يجي تبغى تستهلك. لو كان دي شهرة من توتيسا في شغلنا يزمد يسوي بروبليم. خاطر لا مدنيا أو إسرائيل
مايلين باغ اكزومبل اليوم يبدل الدينيس ولا ما دير مولاي الدين سلمان زعما ناس عا زعما هي ساتان فامي سون اورثودوكس وعرض دونك تفضل الدين الست وزعما حتى زعما ميم دو لا ريكول ا ديفورس ديمي لا بوتو بير ايتي ساج الوغ ما كنسمح يروح على السيناغوغ انت كيريو يبغى دي زور دين وات وهكذا دين وات الخلقه ديني يخدمن فريمون لو ما دي دو ديو يخدمن نو لو بروفيت كي يسي سوال زيكني دينا وصل دين وات وهي خدمش تاكيني دين وات الوغ ما كنش ندير لا سيناغوغ يبدا غاتونسيني سور بلاص اون مالسون ديمونياك دين يسوفر الديمونيا المسيح هو يسوفر الديمونيا افيك اوتوريتي غادي لي شوكي مليح يشوكي مليح ابري دين يخدم على فان دو كوت يعطي خميس ولا جون جاك اندري كيف روح ندير كل يوم بوينتي تسخا ما كنت مسخا زاد تقول تيس بخا مجيش عليك يجلس هذيك ما كنت فاصل يسمح واحد داوس يسمح حتى السفل اكل يشم كان يهضر الناس فلاس دين يزلا فوسيس اوب فكرت حلا بغا تمطوفيس دين الشوكيه دين اوب بيان يسحر لي سوسي ايوا خاطر اين كيداش يزمش حكومه تمتص التيمونياج ويتوبها خاطر لو مير با كناس يهضر تزمان دون ديفورس مي فيك يقيم داخل بخامني يقيم ناس سنه كليه يبدا انت درتو كل جماعه في البوت لابوطا بيا اشو كدران دين المسيح يفوض لي سحلو كليه ماشي كان ولا اسميس لا باركني نقطه كوالتيس نو ديمونيك نقول مي اتاس دان قمدانه في بوتيس درت بيد الجماعه يخدم دينا اون سيونس دو غريزون ايدي اورغانيزيون دينا ابري دينا شوكي فريمون شوكي دين زعما دينا عطستو الكيض التسالة زعما غاون دينا عطستو الكيض لا تحمم لا هضرتو سمتو تيس تقولتيس وكذا اندريج ياكوب وكذا يوحنا جو اكنا هضرتو الكيض يزمن على هضرتو الكيض مي مثلا وان سيدي ربي نيك لي فاسي 35 سيكينيا ينيك سمحتي ديك المسيح يكرد يروح نوني فغاند لا تنادين انت لا ما كيهدو فان الناس يوتورا واحد كاين ناس كيقدروا يروحوا عند الطرشي دين وان سيدي ربي لابوتر بيير كيف يثبات مثلا ذيك ميكينا وان سيدي ربي انك سيلوي كي مشاش متلوفرا جو مي لاisse la retrouver par celui qui me cherche انك celui qui frappe celui qui cherche l'eau celui qui frappe on ouvre la porte celui qui demande reçoit اجمع اوتما ما تسند نفر بطفون فاكيني اشحال وقت تقرب دكواش اشحال وقت تزال دكواش اشحال وقت تساعد دوك سيدي ربي اما تقول لما دي الخدمه بارتو اجمع سي سا tu dois réfléchir سيدي ربي tu dois penser à Dieu parce que سيدي ربي يخلف لك مثلا نولا امك سيدي ربي يسيهضر يسامويل افسايول ما كني يروح نولا الناس ازكار وقت كينيت بديت اشكاين ونمزي سيلفاج دو بيتلام تظهر له داك ربي يهضر فيك يهضر فيك اوتما ديو il te connaît pas ton nom اكما اوتما يسنيك يسنيك تولا ندير ميساج بريسيدون ما كيتهضر ام كيسيهضر يسامويل افسايول يا سيسنيك كاين يسنيك ميسن لابورت بيرا دي ميدو حواس سي كان رونديفو بياري نا بارت سون رونديفو سايولي نا بارت سون رونديفو ابراهام نا بارت سون رونديفو كشي داكيني نورات بارت رونديفو اكما اوتما الور نادي فلاس نادينا في سيدي ربي غراواليس قيمك هو واليس شاش دون سا بارول ميديت سا بارول جون بري ساد ديلوقات اكما ساد ديلوقات نادينا فاطمه تسمتين يكحمل سيدي ربي وي صحيح سيدي ربي في اوندراكيني يدي بوين كماس ميم كتيني سو غتمثلك سان واحد الروح تسدينا كاف ربي كاونا تفنا كيدك نولي غيتمثل داكيني امك لابوطر بيان لابوطر بيان يثبات يلحو الحيدات سي الحيدات يثبات بوندون كو الطوني تبعي بوندون كو الطوني يقيم ترونكيل يتبعي ثبت يتمثل تسويت عند المسيح يقول لك ترشي Après, il y avait un jeune homme riche, يروح دعوص. الناس ما كيكسل هالكل، الناس باش يخصنا السيدين يوكلني هذا سوفتوير في البدا. الناس اودي الناس ما تصاوبوا سيدي ربي والتكراره والزناره اتسيتيرا. الناس خدموا بهذيك السكوش مزيان. Ça veut dire que il obéit. نسمي il te manque quelque chose. Dans ce que tu as. دينك il est triste يروح. il est triste يروح. غادي يسنى المسيح. الناس اشحال يوار وماركانتي هادي الشام دي تقدر سيدي ربي يسهل والغم هادي هادي تسكنيت ويوار وماركانتي هادي الشام ايت مثلا سيدي ربي ني با كونتان لا ريشيس ني با كونتان طون ارجون مي كيقال دوني موا دو طون
Combien de temps s'accorde dans la journée? Combien de temps est مثلا? Combien de temps? أشحال ساعة سنة ثلاثة وجو سي با 4 2 5 minutes 10 minutes يسمح لك تقرا ميم با لابيب يسمح لك تجي كلشي ميك ما سي سا وزمان il n'est que son mot vous pouvez rien faire il n'est que si le sceptre n'est pas attaché si le serment n'est pas attaché au sceptre il déséchera il va mourir il n'est que ما سي سا متفق على المسيح هتمطلب ان مومون هتكاوض شغل وفركني يديك جمسي الزمور ولاش لا سير الو ما تقيم ديال المسيح يطلع لا سير الى تدار الو شحال وقت تستكن سيدي Combien de temps أجمع أو تمسكها؟ إيش هتقارب؟ إيش حال فريمون تيميديتير؟ بارتو أجمع إيش حال يني دجمع؟ سي امبورتون. زعما دينا أجمع عند دير تخدم مع ربي، دير كاروس، دير ترا، كفريد، بارتو تخدم مع ربي، فغي ربي، حمل ربي، فوض ربي، فغي ربي، ديو مع بارتي أون فغي مازال بلوس أجمع أو تما. تقول والله دنا فوا ما كنروح أكنين على فرنسا بروشا دون اون إغليز، أبري ما كنبغي عارفينا. ولكن une dame qui مي حصل الى الحاجه مش هضر غير مي على فين دو لا بريديكاسيون ابري ما كاين هضر غير سافي لي شوز دو لا جينيكولوجي بريا بور ما كنزولا فلاس ايما تبدا لا تسلو اي سي تاع مثلا دهني تسولد قداش نسيت ربي تسولي سي غير عندي السما يدير كي قال لي اسكاني الصباح سا رونديفو مع الطبيب اخاطر سا ان بروبليم سا دي كيست كيني دي لا ماتريسيس دونك الزميرات تاعو ناس ما تكلمني سولا مدام وزمر لا تتصاوب انت مازال مسالك الدريه الور مسكين تعزك تشوف مما كنروح لوندي ماتان يخدم لنا سيماني ان اكزامان ميديكال افون اتادين البلوك اوبيراتوار دين اجما او تمشوا بضران الناس طبيبه مدام سي تاع ميراك الناس تحلال مدام الناس الناس ولا قال لك اتصور الدريه نورمال يمكن تداوي النظام اي مثلا توغات 5 توغات الشوكير تحكي شنو 5 سنين وامان وقال لك دي جايريين دين سلمن ومانا الاخبار خارج مسخر وزمانات ما كانش لا المبينه وما لازم سي ربي كيخدم لا بيسونس سي ربي في لا ديفيرونس il détruit بالفيز لا ريليجيون والزميرة مثلا لا بيسونس سي ربي يدين تسوي وقداش سي ربي قداش من يساوي ولا ما مثلا دونك هذه تفسير ربي نادي تفسير ربي مثلا صافو لا بيسونس تفسير ربي مثلا ان ولا داكيني ما كيسنيني سي وارو لو ما ديكشن سي لو ما ديكشن وي هذيك ولا هو ماركتي l'apôtre Pierre il s'est posé la question, hein. ينسين كونك جان كلشي يبغى إن كينيك جان كلشي أسيدي أمك إن كينيك جان كلشي أسيدي أمك أمك كشي تضروني شوني جان طمطو دي اسمها ويس غامس والسكرة الدوليتاكين إذا الآخر داني هذه سفايد دين سودة الجبدة ولا إيت مثلا إناس أينك نيوانو مدان يسهل يسير ربي دكتور ميت مثلا إناس جي كلشي شي تو أباندوني يكملي دا شو تجي على رجال المسيح دا شو تفكر على رجال المسيح تولا موكيني إلا أباندوني سا فامي كلها وحنا غنشطو تيك نهار وحنا يجيني نو نجي خذ معاه نو مي في كاش الوقت سيدي ربي قيموك ربي نادير وغنشغل مارت يتغي وك ماري تغيمي إناس أسيدي اسمو قرار تما تسمي كاسيدارني إناس مريم تختار الحاجة وزما سوكسين أتصل من تبع الدوليتاكينيا اتبع ربي أجمع أوتما اتبع ربي أجمع أوتما ذكينا واش تاكي غيتمثل أدنوالي لا روشيرش دو بيير سان داخبار لا روشيرش دو بيير تدنا فيها يتمثل دون ما أكت 5 فيرسي 12 أتوالي لا روشيرش دو بيير سان دتبوير لا روشيرش دو بيير سان دتبوير أي مثلا سافو لا بين بنادم هذه نادي pendant ce temps-là, ils continuèrent de se faire parmi eux, parmi le peuple, de grands miracles, des signes et des signes, unis d'un même esprit, un même dessein. Les croyants se tenaient tous sous la colonne de Shlomo. Personne d'autre n'osait se joindre à eux. Néanmoins, le peuple continuait à les estimer grandement. Et des foules de croyants s'ajoutèrent au Seigneur. Des hommes, des femmes allèrent même jusqu'à apporter les malades dans des rues. Ils les placèrent sur des matelas ou des civières afin qu'au passage de Képhar, son nombre au moins puisse couvrir quelques-uns d'entre eux. Des foules provenant
des villes voisines de Yerushalayim se rassemblèrent, amenant des malades et ceux qui étaient tourmentés par des esprits impurs, tous étaient guéris. Vous les mettez maintenant, la consécration de l'apôtre Pierre, c'est de ça. Au point ayat maintenant, Medina dire, Tilinin, Skanakidini Madia dire, et nous allons les paralytiques, les boiteux, les démoniaques, les paraplégiques, maintenant. Voici sa consécration, c'est notre sauce. أجمع أوتما أمنا مم كتينيا مم كميني ما تكون سكرنا ما تدافع سيد ربي الزمرات خمران شتاقينين الزمرات أتخمر الزمرات دانشتان شتاقينين مثلا أجمع كونساكرتوا أجمع دونتوا أفا أجمع ندين أف سيد ربي أخاطر سيد ربي سافورا بي زعما دينا مثلا les apôtres ils ont vécu des choses grandes toi le مسني المسيح الناس نتوغا تورا أدخل ما يسون سجاد نقمدان ça veut dire des ministères c'est pas facile de croire en tant que juif parce que vous avez dit dans le temple c'est une ordonnance c'est la famille des Lévites c'est la famille des Lévites Aaron pour devenir un sacrificateur il a fait de mission Aaron الميسن هارون راه بجوج معذره الا ما كنتش دخل طوب الا c'est un lévite Pierre il n'est pas un lévite ou ce ne sont pas des lévites donc ce n'est pas possible فما ce n'est pas possible ديك ما الدنيا مثلا ما تكلم في كذا كاينين يقول ديك المسجد هو اللي ريسبونسابيلون ديالهم كان نو ني با جالسين دراو السيدات ما نسيت افغان خدم سن جدن سن با جالسين سيتي اون فامي كتيني غيما خاطي وزعما كتسعون كان دونك نو سوا با مشى الدنيا وتك اللي خرا في مانيك وتك اللي خرا في مانيك اجما او تما وتك اللي خرا في مانيك خاطر كذا كاينين شو لا فريد تفريق انت اللي تسريح لا لا مثلا داير اسمي المسيح Il est à Jérusalem, après l'apôtre Pierre, il s'est opposé, il s'est opposé. Parce que voilà, le Messie, parce que pendant 3 ans, il خدمت أسيره أتاس قلنا نسي خدمت أسيره بالك يجوم كانوا باستور وقينا يجام كان ما يجمع تجارم كان يجمع أوتما ديك الدنيا alors جميع s'est opposé خاطر يغير ما يموت المسيح c'est fini يغير خاطر ما كانوا كذا المسيح يقدرش ولا مما يروح المسيح donc c'est fini pour lui le برني غتمت donc il va يجمع أوتما نادى في الماء سيدي ربي فين أكن يخدم المسيح يكسس لوتوريتي وكذا كاينين الناس داينين لوتوريتي يفكسوني من المدنيس ايت مثلا يفكسوني من المدنيس تروح لي باستور كاينين ils ont aucune autorité ou lâche l'autorité des saints et tous les fkats يوغادني qui ont faim qui ont soif qui sont impactés par le Seigneur كتينيك ميني ايما اوتما كي va partir اي خدمه كي يخدم المسيح الكبير بغات مثلا فوس دار كاينين او تفكر كون وتصران ديك وخام Proverbe 2, c'est un verset, un des qui parle, ou mettre des mecs, qui se démarrent bien, n'a qu'un seul tricard, et il est affreux. Et il est mal. Nadine à Farbi. C'est là que je compare à l'argent. Il n'est qu'un seul de ma trésor, et qu'un seul de mes sortes de toi, sortes de l'ébène, un rano, un znan, خدمن الجرات, خد شكدبان, خدمن كل شيء على جل صور ديال. ربك هنا وكيلا تشي ناس خناقين من نادي في السكن زاد. ولا مدان كان السبع زيك تاع زيارة, خدمن كل شيء وكذا عن صور ديال. سيدي ربك يقال cherche-moi comme tu cherches l'argent. Il y a cette détermination. ديك فغاب نسيت ربي فغاب الفركه جسم يسوع المسيح النصراني او نهايه مثلا prenez du temps vraiment avec Dieu prenez du temps avec Dieu اكوني فارك ربك يحاج يكون فاو الدنيا وين السلام et le message guinéen c'est ديتويا partagez avec vos amis اكوني فارك ربي حاج يكون انت كتنير ندانين ادس قرشاون سيدي ربي امين